ݙیکھ گھناں فیس کیندی کیندی رہندی پئی، ٻال ہی ٻہوں تنگ کیتی پئن۔ توصیف۔ یس سر۔ تساں فیس کیا ݙتی ہݨ تک؟ سر جی، کل بھر ݙیساں۔ کل کل، تہاݙی کل کل کریندے 5 مہینے تھی ڳئے، حالی تک تہاݙی فیس نہیں آئی۔ سر جی، کل بھر ݙیساں۔ اے بستہ چاؤ تے اتھوں ڳٹکا۔ ہک منٹ میکوں ݙسے نہ کوئی توں۔ کل فیس نہ لاویں یا توں اتھاں آوݨا نہیں۔ جی، کل بھر آساں۔ تیکوں ہک وار میں آکھیا کائنی، کل کل، روز ہی کل گھن کے آوݨی ہے فیس یا تاں آوݨا نہیں سکول۔ ٹر پونے، پتہ نہیں کتھوں کتھوں آ ویندے غریب۔ گھر ٹکر پورا نہیں تھیندا، پرائیویٹ سکول پڑھݨ آ ویندے۔ ایم اے سرکاری پئن، تھوڑے پئن، اتھاں ونڄ کے پڑھو۔ نیوے بھر سڳدے نہ ہو، ساکوں ہدوائی پئن۔ اتھاں اساں خرچے بھر بھر مردے ہیں سکول دے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ واہ مالکا، اڄ تاں اللہ سئیاں دھپ تاں ایݙی شاندار ݙتی ہئی۔ کوئی شاندار ݙیہاڑی وی ݙیویں ہا۔ ٻچے the face بھرݨی ہئی اللہ سئیاں۔ کوئی ݙیویں ہا روزگار، گھر the circuit چلاوݨے۔ کیا کرے غریب شودا اللہ سئیاں۔ کوئی عوام ترس نہیں کھاندی ساݙے۔ السلام علیکم۔ وعلیکم السلام میرا پتر۔ خیر ہے میرا ٻچہ، اڄ اتنی وقتی آ ڳئے؟ ابا، او فیس کائنی بھری، استاد نے سکول کوں کڈھ چھوڑیسی۔ کڈھ چھوڑیسی؟ جی ہاں۔ اللہ سئیاں، نوبت آ ڳئی ہے میرا مالکا۔ ٻچے the face نمھی ݙتی، پڑھائی ڳل ڳئی۔ اللہ سئیاں۔ مسئلہ نہیں میرا پتر۔ میں ویساں، کل تیرے استاد نال آپ میں الویساں۔ اللہ خیر کریسی، میݙے ٻچے کوں پڑھیسی او ڄاݨے۔ میں اوکوں آکھساں سہی، 15 ݙینہہ دی مہلت ݙیسی چا، میں اپݨے ٻچے کوں پڑھیساں انشاءاللہ۔ ابا، میں اوں سکول نہیں پڑھدا، میں سرکاری سکول پڑھدا۔ سرکاری اچ یار آہدن پڑھائی کائنی ہوندی۔ ہوندی ابا۔ بس چھوڑ اوکوں توں، او ڄاݨے فیس میں، جے تک میں جیندا ٻیٹھاں تاں میں تیݙی فیس بھر گھنساں، کوئی مسئلہ نہیں۔ توں اتھائیں پڑھ پرائیویٹ، تے تیں ڈاکٹر بݨݨے، ٹھیک ہے؟ بݨسیں تاں؟ ہاں، شاباش۔ میں اپݨے ٻچے کوں اتھائیں پریشان نہ تھی، میں ذرا تاں کݙاہوں بندوبست کرینا، اللہ خیر کریسی، فیس لبھ ویسی۔ ٹھیک ہے؟ میں کل ویساں تیرے استاد نال ہی الویساں۔ تے پیسے شیسے دا میں بندوبست کر گھنساں، اللہ خیر کریسی۔ مالک ترس کھاسی ساݙے تے، کوئی مسئلہ نہیں۔ میں کݙاہوں جگاڑ کریساں۔ السلام علیکم بھائی صاحب۔ وعلیکم السلام۔ ایک منٹ بات کرتا ہوں۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی، اللہ شکر ہے۔ مزہ ہے۔ یار، میرا منہ تاں چھوٹا جیݙا ہے، ڳالھ میں وݙی کریندا پیاں۔ جی، جی، کیا تے اڳے ہی میں تہاݙے کولوں مطلب شرمسار ہاں، صحیح۔ بالکل۔ تے میکوں ایویں تھوڑے جیہے پیسے لوڑ ہن، میرے ٻچے دی ذرا تے پڑھائی۔ نہیں، میں تیکوں اتھاں بینک منیجر لڳدا؟ میرے گھر بینک ہے، میں تیکوں جیڑھے پیسے تیکوں چا ݙیساں۔ یار، کشا کائنی میرے کول۔ 15 ݙینہہ۔ بھائی جان، اڳے تاں میرے ݙیوݨے۔ یار، 15 ݙینہہ ݙے۔ نہ پڑھاؤ پتر کوں پرائیویٹ سکولاں وچ، سرکاری پڑھاؤ۔ بھائی، 1 روپیہ کائنی میرے کول۔ استاد کوں۔ چل، چل، کشا کائنی، چل، چل۔ السلام علیکم استاد جی۔ وعلیکم السلام، سائیں۔ سائیں، کیا حال ہے؟ ٹھیک ہی ہے؟ الحمدللہ۔ میاں، تہاݙے ٻال دی حالی تک فیس نہیں آئی۔ جی، جی، استاد جی، بس او کم شم لڳدے نہیں پئے، غریب بندہ ہاں۔ میاں، توں روز دے بہانے نہ بݨایا کرو۔ اے 5 مہینے تھی ڳئے، 5 مہینے کوئی کم نہیں لڳا۔ 15 ݙینہہ آسرا چا کرو استاد جی۔ میاں، میرے ٻچے دی پڑھائی۔ 15 ݙینہہ والی کوئی ڳالھ نہیں، تساں استاد the face ݙیوݨی ہوندی ہے۔ کوئی اللہ واسطے اساں لنگر خانہ کائنی چلائی کھڑے، ہر غریب امیر دے ٻال۔ میرے معصوم دی پڑھائی۔ پڑھائی نہ بھائی، بھائی ساری اپݨی مجبوریاں ہوندیاں۔ نہ، نہ، میاں، استاد جی، میکوں ہک مہینہ ݙے۔ اوئے گاڑا یار۔ استاد جی، میکوں ہک مہینہ ݙے۔ استاد جی، میرے ٻچے دی پڑھائی۔ استاد جی، استاد جی، میرے ٻچے دی پڑھائی۔ جوان، اے ڳالھ تاں سݨا کہ نہیں؟ استاد جی، 15 ݙے۔ استاد جی، 15 ݙے۔ استاد جی، 15 ݙے۔ استاد جی، میرے ٻچے دی پڑھائی ڳل ویسی۔ استاد جی۔ چلو، اٹھو، چلو۔ استاد جی۔ ساݙی رحم کرو، بچے دی پڑھائی کر۔ پتہ نہیں کتھے کتھے اٹھ کے جنگلے جو ٹر پن ٻالیں کوں۔ سائیں، اساں پرائیویٹ سکولیں پڑھاوݨے۔ سرکاری سکول کت واسطے حکومت کھولے؟ تہاݙے واسطے بھائی۔ اے میکوں پتہ ہے سائیں، معیار کائنی پرائیویٹ سکولیں دے وچ، معیار ہے، معیار ہے تاں ول پیسہ ہی ہے۔ ہݨ اساں استاداں کوں تنخواہاں ݙیندے ہیں، کوئی اللہ واسطے ݙیندے ہیں۔ غریب یار، تہاݙے نہیں پڑھا سڳدے، تہاݙے ٻال اڳے مزدوریاں کرن، ہݨ کر گھنسن، کݙے نہیں ویندے۔ ہݨ امیر ٻال پڑھدے ہن، ٹھیک ہے، ہر کہیں انہیں امیر ملک چلاوݨے، تساں حصہ ہے امیر غریب دا، تساں مزدوری کر گھنو، کݙے ویندے پئے وے؟ نہ، اسیں دھرٹیاں نے پرائیویٹ سکولیں، ساݙے ٻال ڈاکٹر بݨسن۔ روٹی پوری نہیں تھیندی، ڈاکٹریں دے خواب ݙیہدے۔